ئەر منەی بکەم وە ڕووژ و وە شەو ئڕەی خوەم یەکەی جوو خوەم پێانیەو. خوەم وەل خوەمەو هە خوەم هاودەمم هە خوەم هاودەرد و هاوڕاز خوەمم. هەرچێگە نووڕم وە ناو کار کەس فەقەت ئڕەی خوەم جوو خوەم یەکێ هەس. نە ئاسان دێدم وە ژیر دارەو وڵم کەی بیکەس وە ڕووزگارەو. یانە وەلما تارفە کاری نە شەرم شکوو نە ئێب ئاری. نە وە شووفاری نیشێ لە شانم بکیشێدنەو هەژر زوانم. شەکەتم لە دەسێ ئێ دەنگ و باوسە لەی کویچەی بن بەسە کەسێ مەناوسە. کەی ڕووژەو بوود و بێی تویل و بەیان لاوەی من مەرز خوەمان و خوەیان. تا ئەوە بی جای نەی لە بەینمان بیا تا جوو دز ناشی لە کەیان. بووسان زنی گشت گوڵ وە دەم و خوەمیش ئەمردم گشتی هە خوەم و کەس نەوڕێ لە یەک هامشوومان خودای وە خەنێ بێد و لوومان فچ فاچمان بوودە قاڵ و قوی بهەیشت بەرین باری مەڕی و زێ.